Assalamu alaikum. Nene zaman tabi ka discussion de vikiyo. Vikiyo chile pa eukaryotic cell ki important organelle with various important function. Pa eukaryotic cell ki radi important function ni. Vas chile vikiyo chile radi mungrazu. Vikiyo chile vikiyo are the largest vesicle derived from endoplasmic reticulum and Golgi body. Vikiyo chile dai vesicle le और सिशनर डायरेक्शन है एंडोप्लाज्मिक रेटिकुलम ना और गॉल्जी बॉडी ना एंडोप्लाज्मिक रेटिकुलम के जका में एक्सेस प्रोटीन या लिपिड सिशही आगच इन द पाम ऑफ फिजिकल लाउजी और गॉल्जी बॉडी रागेशियो की मॉडिफिकेशन जका चमुंगा गॉल्जी बॉडी द फंक्शन मुंगा वेला लागे फंक्शन सिशर मॉडिफिकेशन ऑफ थिंग दशियो की लाइक एंडोप्लाज्मिक रेटिकुलम ने जका में एक्सेस चले प्रोटीन लिपिड अगर आउजी او گالجی بار را رسیو کی موڈیفیکیشن وکی نسیه جوشی ویکیوز ساسی واسه چره دی سٹرکچر تم نازو نو سٹرکچر چره پلانٹ سیل کیو دی سٹرکچر آولو نو پلانٹ سیل ہز لارجس سینٹرل ویکیوز پلانٹ سیل کسیه دی پلانٹ سیل کی دا ویکیوز چرتا دی پس سینٹر کی موجود دی پلانٹ سیل کی دا ویکیوز چرتا موجود دی پس سینٹر کی او پا اینیمال سیل کی چرتا موجود دی دا سائٹا موجود دی پا اینیمال سیل کی سائٹا موجود دی او پلانٹ سیل کی द पसेंटर की मौजूदगी द प्लांट न्यूक्लियस रे आवर साइट का मौजूदगी और द एनिमल न्यूक्लियस रे आवर पसेंटर की मौजूदगी द प्लांट से क्या चलता मौजूदगी कोई क्यों वेक्यूल को प्लांट से की पसेंटर की मौजूदगी वस चले यदि प्लांट वेक्यूल चले रदर से प्लांट वेक्यूल ले यदि प्लांट न्यूक्लियस का मेम्ब्रेन जे द मेम्ब्रेन दिस से शेवेले की टोनो प्लस प्लांट कम वेक्यूल चले द मुंडे एमसीक्यूज द पर या साथ जो प्लांट वेक्यूल मेम्ब्रेन से वेले की टोनोप्लास्ट पे है की अधिक टोनोप्लास्ट का से दे द टोनोप्लास्ट का से दे कम साइटोसोल चले कम साइटोसोल मंग साइटोप्लाज्म की कम फ्लूइड दी नो आगे चले द टोनोप्लास्ट की कम फ्लूइड आगे तम मंग सिलसेफ हो नो द सिलसेफ और साइटोसोल ले ले द लेवल से शेली द मुख्तलिफ दी नो द टोनोप्लास्ट चले से शेके द साइटोसोल और द سلسل دا کم اپلوئیڈ چلی دا کسی شکل دا دا یو بل سا دا ملاب نا بچ ساتی وست چلی دا شو دا پلان ویکیو شو سلوشن چلی پدی کچی کم سلوشن کم موجود آگی تا مونگ سوش سلسل دا وامونگ دا انسکیوز دا پارا یا ساتو وست دا انیمال سیل چلی دا انیمال سیل چلی کم ویکیو دا آغاز کمال دی موجود دی سایت موجود دی سایت موجود دی او دی سمونگ سوش پور ویکیو دی ادا پور ویکیو لکم دیگر آگی دا دا انگل کڑی دی دس شکل انگل کڑی دا اکس جاتا پینوسیل لرکی آکی گی دس شکل دا انگل کڑی مطلب پیگو سائٹاسس اکڑی انگل مطلب چلی زانتا چلی شکل خوڑا دا ادن نر زانتا را دن نکڑی بس سب ذریعہ مانی دا سیل میمبرین پا ذریعہ مانی دا سیل میمبرین پا ذریعہ مانی دا کی گی وش چلی دا زیادتا پسکی موجود دا پا امیبا کی وز دا کارس پچاکی گی دا پا امیبا کی گی وش پدی کی یہ اوبل ویکیو لیں گے آگے سیشے بھی لیکی کی کنٹرکٹائی ویکیو آگا سیشے کی آگا چلے دا کمال بچ پدی کی زیادہ شی آگا سیشے کی دا آگے لیول پا کی برابر ساتھی وست دی پنکشن تم گرازو نو پور ویکیو پام پا پیگو سائٹ آسز دا پور ویکیو چلے دا سیش بزرے مانی جوڑی گی دا پیگو سائٹ آسز پیگو سائٹ آسز منگا ویلو چی دا ممبرین چلے دا سیشے کی دا دلی دا ویکیو نو تا موجودی دا سیش دا انگل کی مطلب دا اخفل ممبرین پر آوڑا اور دا دن نگا دا دن نگ کی دی دا سیشے ویلے کی پیگو سائٹ آسز دا پور ویکیو لسا پزاری کی گی دا پیگو سائٹ آسز پزاری کی گی بیا چلے بل پک مونگوڑی چا کنٹرکٹائل ویکیو لے نو کنٹرکٹائل ویکیو پم ایکسٹرا واٹر واس چلے دا کما یونیسولر دا چلے کما یونیسولر چلے آرگنیزم چلے دا سیشے کی دا پا زیادتر پو بو کیو سی گی پا واٹر کیو سی گی نو پا زیادتر پو واٹر کیو سی گی نو دیگی سیشے کی گی دا واٹر کنسنٹریشن پا کی زیادتی گی نو دیر پالا یو ویکیو لے اگر سویل کی کنٹرکٹائل ویکیو چکل پدی پدی سیل کی چلے کل دا غم واٹر لیول زیاد شی نو دا سٹیلو شی دا غا کنٹرکٹائل ویکیو لے دینا دا ایکسٹرا واٹر سیشے کی باہر تاو باسی دا کنٹرکٹائل ویکیو لے کار پاکی شو واس چلے پلانٹ ویکیو ترا دا پا انیمل کم دا ویکیو لے پنکشن ویل اس پا پلانٹ کی دا ویکیو لے پنکشن ویل ان پلانٹ ویکیو لے ہلپ ان مینٹیننگ ترا جیڈ ریف سیل پا پلانٹ اس شے کی گی دا ویکیو لے پاکسا کئی ترجیر ویٹو دا کئی مطلب چلے دا پلانٹ چلے گا دی اس شے کئی ترجیر ویٹو مویا کئی ترجیر سنگ مویا کئی سنگ چی پڑبالی پڑبالی کی دن بلیڈری آ بلیڈر سشے کئی پاگی کی آگے چی کا ہوا پا کی کل این و آبار سشے پڑبال آگے چلے آگے ٹکی
मतलब चे प्रोसीजर है शांति और चे कल चे दगा ब्लेडर की हवा कम अच्छी दगा शेषी दगा बाल शेषी दगा बाल चुस शी दगा अच्छी द प्लांट की द विक्यूल हम कर दे चे कल तो कि विक्यूल चे विक्यूल कि जो वाटर ज्यादी दगा वशी दगा बढ़े की मतलब प्रोसीजर है वे और चे कल तो कि वाटर कम शी दगा वशी चुस की ही बाल प्लांट की वशी की ही चुस की ही और दगा कम टाइम की ज्यादी की द प्लांट की या टर्जी की चे दगा कदा की ला चिकला ओडाशी पोडी विस्टेलोशी ओडी विचेले ला बूटी की ला बोले वेलकम कमशी डॉक्टर प्लांट सीलेंस शेरे द रिव क्यून ले चले वाटर लॉस होशी द वाटर लॉस की होशी द स्केल होशी वाटर लॉस चले द कम प्लांट दाची कम पानी मान सही लागस शेशी आगम ना लेशी इंदा शांति दी के अशे की पदी की दा टर्जिलिटी लेवल कमीगी वस चले बस शेरे implant we kill help them to prevent against herbivores implant ki bal she ki padi ki chide da we kill she ki da da herbivores ne sati matlab chide padi we kill ki she mojudi padi ki inorganic compound mojudi water ki mojudi padi ki dano ras mojudi no da chide padi ki this component mojudi this compound ki mojudi chiragi na bad smell si da ri hoji ne chikam da chawa gani kam busy gadi di da di hoji ne chide da herbivores chide da بوتیلا فلان اور دغه نه خو نه داسې چې دا یو کیول یو فنکشن شو چې دا هربیورس نه بچ ساتي وی ار سم پلان وی کیول کنټین پیګمنت دټ هیلپ ان پولینیشن واس چې داس زین پلان کې چې دا پاره کې شې موجودي پاره کې پیګمنت موجودي پیګمنت زیات تر پلاستر کې موجودي کم کلورو پلاستر مو پلاستر مو نه ویل پاره کې موجودي او چې دا پدې کې چې دا پدې کې هم موجودي پیګمنت نو هغه څه کې پولینیشن کې مونږ لا څه کې وی کیول څه کې پلان کې دا هیلپ ول ورکې وس چې په دای کوم ریډ او بلو پیګمنت چې کوم پټل کې لګولا په دې کوم پانو کې چې دا ریډ او بلو وي نو دا یو کار څه شي دا یو چې د پولینیشن چې دا پولینیشن کې مدد ورکړي پولینیشن کې څنګه مدد ورکړي دا ځانتا انسیک اټریک کوي او انسیک چې اټریک کوي دا څه کې پولینیشن په ځای کې وي شي پولینیشن بیا مونږ چې په ډیټیل سره وایو دا نه نه زموږه ټاپک اف ډیسکشن امید لرم چې تاسو به اچھے په دواګانی کې میاستاته وسته.